الزول الأول السلام عليكم. Bonjour à tous, j'espère que vous allez bien. Comme d'habitude, l'actualité footballistique Boissagui. عندنا هضرة في l'équipe نمقرا prochain adversaire la GSK l'équipe نمقرا les points forts les résultats ناس الانتكار شغل ثنتي دنيني كذا نهضر في اي غير لو شامبيون اي اسي اكيليبري افشو يكتوالعب شامبيونانا نكواندي توالافن جينيرالمون لي ماتش شامبيونا يقينا دونك قبل نبداو تشوثها تلايكيم لا فيديو تابوني مع لاشين وقبل نبداو لا فيديو بوساكيني لاق انا تجميلت اي لان دي بيرسوناج امبليماتيك نزمر نيني لا كابيلي كنت سمورت الجزائر ان جينيرال الجيري كومبليت لو شونتور ماتوب لوناس الساقي سي لانيفرسير ماتوب لوناس كيف كان ديف كان كلشي يثمرت القبايل اكو يثمرت الجزائر كيف كان امي يصوض voilà il faut quand même amener et pour une vie meilleure pour une justice pour beaucoup de choses donc voilà c'est une تجميل pour juste pour dire que كنيفرو يلي كنيفرو خدمن وذي يسي خدمنا كيجي لا فريس لكو لا فريس دجال ماشي سي انت خير لا خير من نتا جان لا فرنسا ومازال دجان لا فرنسا سي زاد دونك انفذون اكtualité لا جي اس كا دي بتيت اكtualité لا جي اس كا بوساغيني سي لاغريمون يدبوين لي ممبر للسي اس اي يبو جعفر هيت مولود الى ريتيري لاغريمون ينس سي presque officiel كي سي دي انونسي نتا دونك c'est officiel ce qui prouve بلي اتيلي réellement une assemblée générale extraordinaire le 11 février prochain. Là, j'ai inscrit que les préparations pour le match qui contre Mekara. L'absence de joueur Ben Sayah, Nzarab li Ben Sayah يتيلي mais est-ce que la GSK تزمر تكمل الريتم كيني تزمر تكمل تامبوزي لو ريتم ينس خاطر ودهدر غير هادي لا فيديو ني عندنا في لو رومبلاسمون مي كيداش كوم ميليو تيران ديفونسيف ايشتاغيني سي اون اوتر شوز نزمر اسنو اسنفك لافاني سي ديسيي لو جوار كي ادي امبوزي مانيس دون ان ميليو ديفونسيف نظرا بلي زمر اسي يخدم لو جوار كي زمر ادي امبوزي مانيس دون لو بوست كي دو ميليو ديفونسيف دونك نكوني دايقين السلام من السلام لي جون جوار لا جاسكا ادلافن ابري مي كيداش ما يلاكس نظرا بلي يلاكس يا دي جوار دي ساكن malgré tout une petite satisfaction اما الايتاب تسلم مع السويد دونك مي كيداش سي يزمر ديرنو هذه رومبلاسي ان جوار دي الميليو تيران ديفونسيف c'est un joueur avec un gros gabarit oui un plus l'équipe de Megara qui est quand même l'une des équipes les mal classées au championnat une seule victoire سخيلان les défaites les 4 matchs nuls la première victoire la seule victoire ساعان بوينتي le premier match contre Schlef ما تشفهم ميم نهضر في الماتش كيني بيسك ناناليزي ليكيب نشلف ذي الماتش كيني ميغرا كوميم ميغرا تكشم ذي لي ديفيكولتي دي ريزولتا لي ديفيكولتي دو جو c'est une équipe qui n'arrive pas à gagner mais c'est une équipe qui est mal traduire à jouer خاطرك les équipes كيني mal classées les équipes qui تلعب المانتين surtout دي ستاد دنسنت تيلين توجور تيوعران ولا الماتش ني كونتر تلمسان نورا الماتش ني كونتر شلف بغض النظر كان في ليكيب ناجياسكا سي دي زيكيب تلعبن ثار واحد نسن دي شامبيونا وكل ما دي تافونسي شامبيونا كل ما تافونسي لي جورني كل ما دي تسعر اتلافض لي زيكيب اغيني دي شامبيونا خاطر سي دي زيكيب عندها لي ماتشاكي سي دي فينال لي نوثني سي دي فينال الا قاس نتربحين الا قد وين 3 بوين نغ المينيموم الا خسرنا راه مر نوري ليكيب نمقرا ونربح راه دوبي لا بريمير جورني قلا غير لا 9 جورني دوثني لا بريمير جورني وربحنا راه ساكين ربحني ون الماتش بريمير ماتش ابري ولا شو تخمن دونك ادريني ستا ماتش بياج ليكيب لا جياسكا ou ثلاث الحاجه اللي قتديرني دانتيكا في ليكيب نمقرا سي اون ايكيب كي نو شونج با دو سيستيم 4 3 3 ديفونسيف سين لي ريكوبيراتور سي اون ايكيب اكس غلقنا اللعب كونترالمون اكو لي زيكيب كود لي زيكيب كي سون مال كلاسي لي زيكيب كي سان دي بروبليم ديفونسيف لي زيكيب كي سان دي بروبليم دو ريزولتا سي زماد سي لا سول ايكيب
اكس غلقنا نلعب اك فتح نلعب اك تسينا تلعب لاطاك اي سي بور سا كو فاس دي زيكيب مالا نولي فاس ليكيب نص ورانا فاس ليكيب نص طيف سا فونكسيون با طال لي زيكيب كي جهدت مليح اون كونتر ونقنت لي زيكيب كي اون كونتر اتاك دونك تسيين تدوميني مي يا دي فابلس ديفونسيف اي سورتو اون انيفيكاسيتي اوفونسيف اثني جن وتعوضنا له تساوينا له لي ريزولطا انتراجون الا انتراجون لي سيبورتور المقرا ثليوث الحاجه قاتي نيس دون ايكيب كي كوميم كي ريسوا بوكو دو كارطون روج ليكيب المقرا كي كومي بوكو دو فوت خير لي فوت يخدمن لي جوار المقرا خير لي كارطون روج يتساوين لي جوار المقرا نولي كانوا الدرني ماتش نسن كونتر نهد لو درني لافون درني كونتر بارادو ايزون اونكيسي غلقنا العاب بارادو دو فرار لا سوليسيون مي كونتر نهد يوسيس نيد ان بوت زعما كادو دي لا دوزيام ميطون ماركان ان بوت تو دوني سي لي جوار نهد كيما منو اثنين نهد هذيك طري مال كلاسي سي ان دويل دو مال كلاسي ويز الا ندير لا زون روج ماركان ان بوت مي غومان اطفن ريزولطا وكذا البروبليم نسن خاص ماركان وتطفنا راه الريزولطا ادنا وصوره غير الحاجه يمي هضره في اللاس هضره في في ليكيب في لي شامبيونا غينا لي زيكيب اكس ماركين جينيرالمون لو بريمير بوت لي زيكيب اكس ربحن خاطرك لو سيستيم دو جو لا استراتيجي ام كي تجيرين لي ماتش ثفان اذ ماركي اذ غلق اللعب أدغل اللعب باش تونكيسي غير هاد لافون اون كونتر دونك يا با اون ايكيب كي تامبوزي ريتم نس يا سيرتان زيكيب تسي انت تامبوزي ريتم سنت من ولا ثنت ميم نو ثنتي وتيزمير انت راه تامبوزي بوندون 20 ماتش نا بوندون 30 ماتش وكيد لا ديفيرونس لا كود الشامبيونات ديال يا 15 ديال يا 16 افون 2006 نا افون 2007 لو شامبيونات كي قلا يتوالعب هاتي لي توجور يوث ليكيب تسعول السفلي مقر نوغال نتولي بلي ميم لي زيكيب نيك سعوين ان بتي سوفل ا سيرتان مومون غالين تسعوين دي باساج افيد مقرن مليح وصروحو ينت لي بوين دي مقرنين مليح ايني كيليبرين دي شامبيونا تو لي ماتش وزمر غير كاين الدنيا ميم سي ولا مولوديه ساعه لي جوار لو سي ار بي ساعه لي جوار مي ما ديباسين شي ان ديرني ماشي اون ايكيب ماركا راسي وزمر عليك دينا هذا ربحنا 100% خاطر الشامبيون قلنا يتولعب سور دي ديتاي اي سي ديتاي بيان بريسي سي لا كونفيونس اي سي ليكيب اكس ماركي لو بريمير بوت وقبل نكفو لا فيديو ياكي جو توني نخدم اون بتيت انونس دي لا فيديو ياكيني اف لاشين نزرا بلي يا زرا بلي خلاو نشتكي بور لو مومون صافي بليزير في لا كاليتي ديماج مي دايرين تسي اثنا خدمه نسي اثنا ميليوري بلوس هضره داش حالو ياكيني في ليميسيون ان فغا نخدم كي هي ليميسيون دو ميكرو اوفير دو مرم اني شونجيت سي دي سيبورتور هاد السوالم اي تو زرا بلي نسعد دي بتيت ديفيكولتي بور لو مومون من الوقت encore plus financière باش نرياليزي لو بروجي ياكيني اثنا رياليزي اثنا نخدم مي ça va nous prendre encore un peu de temps شويه من الوقت ça va se faire dans les prochaines semaines نزبر وندينا fin février na mi février ainsi اثنا نخدم شغل ياكيني لاكو évidemment l'annonce يبغي نخدم لي فيديونا elles sont maintenant disponibles في Facebook en partie c'est les parties توافضانت c'est les parties تنتفهم في فيسبوك وتشوثرا اتلايكي ما تبارطاجيم هاد السم غير الكونتين على فيسبوك كون دينا قيمت ديال هنا وصحيتوها في لا فيديليتي نون اي ليميسيون اي لا شين